بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب أسماء النبي صلى الله عليه وسلم وصفاته. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىسىملىرىنىڭكى بابىدۇر ۋە ئۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈپەتلىرىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى ئەسما. ئەسما دېگەن ئىسمۇننىڭكى جەمئىسى ئەسما بولىدۇ. ئەمدى ئەسما بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىر قانچە نېمىلىرى بار، ئىسىملىرى بار. مانا بۇ ئىسىمنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى سۆزىدە مەن مۇنداق دېگەن ۋە ئۇنىڭدىن باشقا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى مەن ئاشۇنداقچۇ نېمە قىلغان، قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە مەن ئاتىغان. مانا بۇ يەردە ئىسىم دېگەنلىكتىن مەيلى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈپەت ئېتىبارى بىلەن ئاتالغان ئىسىم بولسۇن، ياكى ئەلەم بولسۇن، ياكى مانا بۇ يەردىكى كۇنيەت دەيمىز. مانا بۇ ھەممە نېمە قىلىدۇ، ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمدى سىفاتى. سىفاتۇ دېگەن سىفەتۇننىڭكى جەمئىسى يەنە. يەنى سۈپەت دېگەن نەرسىنىڭ ئۆزى بۇ ئەرەزىي. يەنى ئۇ، يەنى ئەينىدىن باشقا بولغان، يەنى ئەلەمدىن باشقا بولغان نەرسىنىڭكى ئۆزى ھەممىسى نېمە ئۇ؟ سۈپەت. يەنى سۈپەت دېگەن شۇ يەنە نەرسىنىڭكى يەنە ئالاھىدىلىككە قاراپ، ما نەرسە مۇنداق باركەن، ئانداق باركەن، ئاقكەن، قارىكەن، ئۇزۇنكەن، قىسقىكەن، ياخشىكەن، ئەسكىكەن دېگەنلىدەك مۇشۇنداق نەرسىنى نېمە دەيمىز؟ ئۇنى سۈپەت دەيمىز. ئانداق بولغاندىكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا سۈپەتلىرىچۇ، بىر قانچە سۈپەتلىرى بار، ئالاھىدىلىكلىرى. مانا بۇ سۈپەتنىڭكى ئۆزى، بەزى سۈپەتلەرنىڭكى ئۆزى، مانا بۇ بەزى مەخلۇقاتلار بىلەن، يەنى بولۇش ئېتىبارى بىلەن نېمە ئۇ؟ ئوخشاش. يەنە بەزى سۈپەتلىرى بار. مانا بۇ سۈپەتلەرنىڭكى ئۆزى پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن قالغان پەيغەمبەرلەر ئوخشاش بولىدۇ. يەنە بەزى سۈپەتلەر بار، بۇ سۈپەتنىڭ ئۆزى مانا ھېچقانداق بىر كىشىگە ئوخشىمايدىغان، ئۇ پەيغەمبەرلەرگىمۇ ھەم ئىنسانلارغىمۇ ئوخشىمايدىغان، يەنى ئالاھىدە ئاللا تائالا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا داڭلاپ، مانا ماختىغان بىر قانچە نېمىلىرى بار، سۈپەتلىرىچۇ بار. مانا بۇ سۈپەتلەرنىڭكى ئۆزىنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ھەدىسىچۇ دېگەن. مانا ئالدىنقى بابتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، يەنى سەييىدىل مۇرسەلىن، يەنى پەيغەمبەرلەرنىڭكى مانا نېمىسى ئۇ، ئەڭ كاتتىسى، ئەڭ يۇقىرىسى تۇرىدىغان كىشى، بۇنىڭكى ئالاھىدىلىكى باشقىلارغا ئوخشىمايدۇ. ھۆرمەتتە ھەممىدە مانا بىرىنچى قېتىمدا، بىرىنچى قاتاردا بولىدۇ دېگەنلىكنىكى نېمىسى توختالغان، شۇ سۈپەتلىرىدە توختالغان. ئۇ نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىسىملىرى، سۈپەتلىرى ۋە ئۇنىڭدىن باشقا قالغان پەيغەمبەرلەرنىڭكى سەييىد بولۇش ئېتىبارى بىلەن بۇ ئاشۇنداق. ئەمما يەنە بىر تەرەپتىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى جەزمەن بىر ئىنسان ئىكەنلىكىنى ھەرگىز ئۇنتۇلۇپ قالماسلىقىمىز شۇ كېرەك. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىر ئىنسان، بىر بەندە، يەنى ئىنسانلارغا ئوخشاش، يەنى ئاللانىڭ نېمىسى ئۇ؟ بەندىسى. مانا بۇنى قەتئىي ئۇنتۇلۇپ قالماسلىقىمىز كېرەك. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بىر قانچە ئىسمى باركەن، مانا سەييىدىل مۇرسەلىنكەن، بىر ئالاھىدىلىك باركەن دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى شۇ ئادىمىگەرچىلىك، يەنى ئادەم بولۇش ئېتىبارى بىلەن ۋە ئۆزىنىڭكى قۇل. شۇڭا بىزنىڭكى شاھادەت كەلىمىسىنىڭ ئۆزىدە ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن ئابدۇھۇ. يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنى ئاللانىڭكى ئەلچىسى. يەنى ئاللانىڭكى نېمىسى؟ بەندىسى. يەنى بەندە دېگەن نېمە؟ قۇل. مانا قۇل بولۇشقا گۇۋاھلىق بېرىمەن دېدۇق. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قۇل بولىدىغان، يەنى ئاللانىڭكى ئىلاھ بولىدىغان، مانا بۇ تەرەپنى ھەرگىزچە ئۇنتۇپ قالماسلىقىمىز شۇ كېرەك. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە بىر تەرەپتىن مانا ئۆلۈپ كەتتى ئىنسانلارغا ئوخشاش. مانا 1400 يىلنىڭكى ئالدىدا ئۆلۈپ كەتكەن. ھازىر ئۇ زاتنىڭكى قەبرىسى مانا ئاشۇ مەدىنەمدىكى مەدىنە مۇنەۋۋەرىنىڭ ئىچىدىچۇ شۇ يەردە بار. جەسىتى دەپ بۇنى ئېتىقادچۇ قىلىشىمىز كېرەك. ئەمدى بۇ زاتنىڭكى ئۆزى، مانا بۇ ئۆلۈپ كەتتى ئىنسانلارغا ئوخشاش. ئەمما روھى قالغان ئىنسانلارغا ئوخشاش، بۇ نېمە قىلمايدۇ ئەمدى، ئۆلمەيدۇ. يەنى روھ، بەدەندىن چىققان بىلەن ئۇ بەدەن ئاشەدە، روھ ئۆلمەيدۇ. ئەمدى بولۇش ئېتىبارى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قالغان مانا ئىنسانلارغا ئوخشاش مانا ئۆلدى. ئۆلدى دېگەن گەپ، بۇ ھاياتلىقتا بىز ياشاۋاتقان ما دۇنيادا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھاياتلىققا ئالاقىدار بولغان ھېچقانداق بىر نەرسىچۇ قالمىدى دېگەننىچۇ چۈشىنىمىز. ئانداق بولغاندىكىن، ئۇنداق بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ھايات ۋاقتىغۇ ساھابىلەر ئەگىشىپ كۆرۈپ ئەمەل قىلىپ كېپتۇ. بىزچۇ؟ بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلىنغان سەھىھ مانا سۆزلىرى بار، سۈننەتلىرى بار، ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئەمەل قىلىمىز. بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ياخشى كۆرسەك، مانا ھۆرمەتلىسەك، ئۇنىڭغا ئىشەندۇق دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بىزگە قالدۇرۇپ قويغان ساھابىلەر، تابىئىن، تابىئىن، تەبىئىي تابىئىنلار ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئالىملار بىزگە قالدۇرۇپ قويغان، مانا مۇھەددىس ئالىملار يېزىپ قالدۇرۇپ قويغان سۈننەتلىرى بار. بىز ئۇنىڭغا ئەمەل قىلساق، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىز رەسمىي مانا ئۇ زاتنىڭ ئۆزىگە ئىمان كەلتۈرۈپ، ئۇ زاتنى بىز ياخشى كۆرگەنلىكچۇ بولىدۇ. يەنە بىرسىگە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا بۇ ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن مانا بۇ تىرىلدى، يا چىقتى، يا ئانداق قىلدى، مانداق قىلدى دېيىشكىچۇ بولمايدۇ. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزىنى مانا بەندە بولۇش ئېتىبارى بىلەن مانا بەندە ۋە ئىلاھ. بۇ ئېتىبار بىلەن ھەرگىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنى داڭلاپ، چېكىدىن ئاشۇرۇپ، ئىلاھ دەرىجىگە كۆتۈرۈشكە ھەم بولمايدۇ. مەسىلەن، بەرلىۋى پاكىستاندىكى ۋە ئۇنىڭدىن باشقا چېكىدىن ئېشىپ كەتكەن بەزى بىر نېمىلەر بار، سوپىلار بار. مانا سوپىلارنىڭكى ئۆزىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەيغەمبەر بولۇش مانا ئېتىبارىنى، يەنى بەزى سۈپەت، بەزى ئالاھىدىلىكنى كۆزدە تۇتۇپ، ھەتتا ئىنسانلىقتىن سىرت بولغان بىر زات بۇ، ھازىر ھايات، ھازىر كېلىدۇ، ھازىر ئاڭلايدۇ، يا مۇستەغىس، يا غايىس دەپ ئاشۇنداق، مانا ئاشۇنداق نېمە قىلغان ئىش بار. ھەي پەيغەمبەر، مەسىلەن، پاكىستاندا ئۇ يەر بۇ يەردە ئاڭلايمىز. ئاشۇ تىرىك تۇرۇپمۇ ئاشۇ پەيغەمبەر دەپ ۋارقىرايدىغان. توغرا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەسىلەن، دۇرۇت يوللىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلايدۇ، بىلىدۇ. بۇ ئاڭلاش ۋە بىلىش ئېتىبارى بىلەن، ما بىزنىڭكىدەك، يەنى ھايات بولغاندا ئەمەس، ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ كىم دۇرۇت يوللىسا، ئۇنىڭغا مانا يەتكۈزۈپ ئۇقتۇرىدىغانغا بىر پەرىشتەچۇ بەكەتكەن. شۇ پەرىشتە نېمە قىلىپ بەردى، ئۇنىڭغا يەتكۈزۈپ بەردى. ئەمما قەبرىدىن چىقىپ، ئۇ يەرگە كىرىپ، مەسىلەن، پاكىستاندىكى لاھور، ئۇ يەر، بۇ يەرگە، ئۇ يەر كەلدى، ۋاي كەلدى، مېنى كەلدى دەپ خەقنى ئالداپ، بۇنداق بىر ئىشقا بىز نېمە قىلمايمىز، ئىشەنمەيمىز. پەيغەمبەر، پەيغەمبەر. ئۇ پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن ھەرگىز ئىنسانلىقتىن سىرتچۇ چىقالمايدۇ. يەنى ئىنسان، ئىنسانلىقتىن سىرت چىقىپ، ئۇ چاغدا ئىلاھ بولىدىغان، يەنى ئىلاھنىڭكى بەزى سۈپەتلىرىنى، يەنى ئاللانىڭ بەزى سۈپەتلىرىنى، مانا ئۇ زاتنىڭ ئۆزى، مەسىلەن، جاپا تارتىپ قالسا، مۈشكۈل ئىشقا مۇشۇنداق ئۇچراپ قالسا، مانا ئۇنى يوق قىلىدىغان، دۇئاسىنى ئىجابەت قىلىدىغان ۋە ئۇنىڭ بىلەن سۆزلىشىدىغان، مەسىلەن، ھايات ئادەمدەك ئۇنداق بىر ئىش يوق. مانا چېكىدىن ئاشقان ئاشۇنداق بەزى بىر ئېتىقادتىكى كىشىلەر بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆزىنى ئىلاھ ئورنىغا قويۇپ، مانا ئۇ زاتنىڭ ئۆزى ھازىر ئاڭلاپ تۇرىدىغاندەك، كۆرۈپ تۇرىدىغاندەك، مانا ئاشۇنداق مۇشەققەت ئەھۋال قالغان ۋاقتى ئۆزىدە ئاشۇنداق بىر دۇئا قىلسا، ئۇ چاغدا ئىجابەت قىلىپ، ئىشنى قىلىپ بېرىدىغاندەك، مانا مۇشۇ ئېتىقادلار قىلىدىغان، مانا ئازغۇن شۇ پىرقىلار بار. بۇنداق پىرقىلاردىن نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنىڭدىن ساقلىنىشىمىز كېرەك. بىز مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇش ئېتىبارى بىلەن بىر ئىنسان، بىر ئەر كىشى. ھەم بۇ ئېتىبار بىلەن بۇ زاتنىڭكى ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتكەن بولغاندىن كېيىن بىزگە قالدۇرۇپ قويغىنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە ھەدىس دېگەندەك، كىتاب ۋە سۈننەت. مانا بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئەگىشىمىز. بۇنىڭدىن ھالقىپ ئۆتۈپ، مەسىلەن، ئۇ خەقنىڭكى ئېھتىياجىنى چىقىپ ئاڭلاپ، ئۇنى بىر ئىشنى قىلىپ بېرىدىغان، يەنى ئىلاھقا مەنسۇپ بولغان قىلىقلارنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى قىلىدۇ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇنداق ئېتىقاد قىلىپ، ئۇنىڭغا چوقۇنىدىغان، ياكى ئۇنىڭغا، مەسىلەن، قەبرىسىگە كەلگەن ۋاقتىمىزدا سەجدە قىلىدىغان، ياكى بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنى شۇنداق يەر ۋاقتى ۋارقىراپ، يا ئىلاھ دەپ، ئاللا دەپ، ئاللا قىلىدىغان خىتابنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىدىغان ئىشنىڭكى تۈپتىن نېمە ئۇ خاتا. بىرىنچى پەسىل. جۇبەير ئىبن مۇتئىم رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ جۇبەير. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن مەن ئۈچۈن بىر قانچە نېمە بار، ئىسىملار بار. دەپ، مەن مۇھەممەد. مۇھەممەدۇن. بۇ بىر ئىسىم. ئەڭ مەشھۇر، مانا بولغان ئىسىمچۇ بۇ. مانا مۇھەممەد دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بۇ ھەمدە، يەنى داۋاملىق داڭلىنىپ تۇرغان زات دېگەن نېمە بولغان بولىدۇ؟ مانا بۇ ئىسىمچۇ بولغان بولىدۇ. بۇ ھەمەدە يۇھەممىدۇ، تەھمىد، فەھۇۋە مۇھەممىدۇن ۋە زاكە مۇھەممەدۇن بولىدۇ. ئەمدى ھەمىدە يەھمەدۇ دېگەن ئۆزى ئەينى بىر مۇتەئەددى پېئىل. يەنى ھەمد ئەتتى، ماختىدى، داڭلىدى دېگەن گەپ. مانا ماختىدى، داڭلىدى دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ئادەم، شۇ نەرسىدە شۇ خىل نەرسە بولغان بولسا، بۇنىڭ رەسمىي ئەقىل ھوشى جايىدا بولغان ئۇلۇل ئەلباب ۋە ئۇلۇل ئوقۇل بولغان كىشىلەرنىڭ ئۆزى بۇنى ئېتىبار قىلىپ، ئۇ چاغ ئۆزى ھەممە بىر ئالاھىدىلىك باركەن دەپ ئاشۇنداق قىلغان بولسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ماختىغان بولىدۇ. ئەمدى بۇ يەردە ھەمەدە يۇھەممىدۇ دېگەن گەپ مەھمۇد، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇھەممەد ۋە مەھمۇد مەنىسى نېمە؟ ئۇ بىر. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۇلالىسى مۇجەررەد بولغان ئىسىم مەھمۇد. يەنە بىر سۇلالىسى، مانا مەزىدتىكى ھېلىقى پەئەلە يۇپائىلۇ بابىدا كەلگەن ئىسىم مۇھەممەد. ئەمدى مەھمۇد دېگەن داڭلانغۇچى، يا بىر قاتار ئىشقا داڭلىنىپ تۇرغان زات. ئەمما مۇھەممەد دەپ كەلسە تەكسىر. يەنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى داڭلىشى پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ جىق. ناھايىتى جىق داڭلىنىدۇ. شۇڭا مانا ئا دۇنيادىمۇ داڭلىنىدۇ، ما دۇنيادىمۇ داڭلايدۇ، مانا پەيغەمبەرلەرمۇ داڭلايدۇ، ھەممە ئادەم داڭلايدۇ، ئاللامۇ نېمە قىلدى؟ داڭلىدى. يەنى بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇھەممەد بولىدۇ. ئەمدى مۇھەممەدنىڭكى ئۆزى، مانا ئۆزىنىڭكى دادىسى بولغان مانا ئابدۇلمۇتەللىپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۇغۇلغان چاغنىڭ ئۆزىدە، مانا بۇ مېنىڭكى نەۋرەمنىڭكى ئۆزى، مانا ھېچقانداق بىر ئىسىم بولۇپ باقمىغان. ئەرەبلەرنىڭ ئوتتۇرىسى بىر، ئۇ قويۇلۇپ باقمىغان بىر ئىسىم بولغان مۇھەممەد دېگەن ئىسىم بىلەن قويىدىكەن. قويغان ۋاقتىمىزدا بۇلار نېمە ئۈچۈن ئۇنداق قويسا، سېنىڭ بوۋاڭنىڭ ئىسمى بۇنداق بىر ئىسىم يوققۇ دېسە، بۇ ئادەم قوپۇپ، مېنىڭكى مۇشۇ نەۋرەمنىڭ ئۆزى كەلگۈسىدە مانا شۇ شەرق ۋە مەغرىبنىڭكى ئۆزىدە بىر داڭلانغان، خەلق ئوتتۇرىسىدا ھەممە ئادەم داڭلايدىغان مۇشۇنداق بىر كىشى بولۇشىنى ئارزۇ قىلىمەن. مەن مۇشۇ ئارزۇغا ئاساسەن، مەن مۇھەممەد دەپ قويدۇم، دەپ، مانا نېمە دېدى؟ ئۇنىڭغا مانا مۇھەممەد دەپچۇ ئىسىمچۇ قويدى. مانا بۇ ئەزان ئوقۇپ، يەنى ئەزان ئوقۇپ، يەنى شۇ چاغنىڭ ئۆزىدە، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى سۈننىتىگە ئاساسەن قىلغان بولسا، ئەمدى مانا ئاشۇ يەردە قانداقلىكىن بولمىسۇن، بىر ئىسىمنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ بىرىنچى بولۇپ ئىسىم مۇھەممەد. مۇھەممەد دەپ نېمە قىلغان؟ قويغان. ئەمدى، ۋە مەن بولسام نېمىدۇرمەن؟ ئەھمەدتۇرمەن. مەن ئەھمەد دېگەن ئىسىم ئۆزى بۇ نېمە؟ ئىسىم تەپزىل. ئىسىم تەپزىل دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ نېمە دېگەن گەپ بولىدۇ؟ پازىل ۋە مەپزۇل ئەسلى نېمىدە ئوخشاش؟ ئەسلى نېمە دېمە؟ ھېلىقى سۈپەتتە ئوخشاش، يەنى نېمىدە؟ ئەمما ما ئادەم، ھېلىقى يەنە بىر ئادەمدە نېمە ئۇ؟ بىر قانچە سۈپەتلەر بار، ئۇنىڭدا يوق، ئۇ نېمە بولىدۇ؟ ئەڭ يۇقىرى، يەنى پەزىلەتلىك بولىدۇ دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئەھمەد دېگەن نېمە؟ بەك داڭلانغۇچى دېگەن گەپ. ماۋۇ مۇھەممەد دېگەن تەكسىر. يەنى داڭلايدىغان ئادەملەر داڭلىنىشنىڭ شەكلى، تۈرى، داڭلايدىغان كىشى ناھايىتى جىق دېگەن گەپ بولدى، شۇڭا داڭلىنىدۇ دېگەن گەپ. ئەھمەد، مانا بۇ ئادەمنىڭ شۇ بىر سۈپەت بولسىمۇ، مانا بۇنىڭغا ھېلىقى قاراپ، باشقا ئادەملەر ئاڭا قاراپ بۇ ئادەمنى بەك نېمە قىلىدۇ؟ داڭلايدۇ. بەك داڭلانغۇچى دېگەن گەپچۇ بۇ ئىسىم مەپئۇل، ئىسىم تەپزىلنىڭكى. بەك داڭلانغۇچى ئىنسان دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئەھمەد دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تىلىدا، مانا قۇرئانى كەرىمدە بىزگە نەقىل قىلغان ئاللا تائالا دەپ بەرگەنگە ئاساسەن، مانا بۇ مۇسا ئەلەيھىسسالام بىلەن ئىسا ئەلەيھىسسالامنىڭكى تىلىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئەھمەد دەپ نېمە قىلغان؟ بۇنى تىلغا چۇ ئالغان. مىن بەئدى ئىسمۇھۇ ئەھمەد دەپ. ۋە مەن بولسام نېمىدۇرمەن؟ ماھى. ماھى دېگەن نېمە؟ ماھا يەمھۇ، مەھۋەن دېگەن ئۆچى دېگەن گەپ. يەنى مەن بىر نېمە قىلغۇچى؟ ئۆچۈگۈچى. ئۆچۈگۈچىدۇر. بىر ئۆچۈگۈچى زاتتۇرمەنكى، ئۆچۈرىدۇ ئاللا تائالا مەن بىلەن كۇپۇرنى. يەنى يەر شارىدىكى كۇپۇرنىڭكى ئۆزىنى مەن بىلەن نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا بۇنى ئۆچۈرۈۋاتىدۇ. مانا بۇ سۈپەت ئېتىبارى بىلەن مېنىڭ يەنە بىر ئىسىم نېمە؟ ماھى، يەنى ئۆچۈگۈچى دېگەن گەپ. ۋە مەن نېمىدۇرمەن؟ ھاشىر. مەن توپلىغۇچىدۇرمەن دېگەن گەپ. ھەشەرە يەھشۇرۇ. ھاشىر، يەنى توپلىغۇچى، يىغىلغۇچى دېگەن گەپ. يەنى بىر ھاشىردۇرمەنكى، يەنى نېمە دېگەن گەپ؟ مانا مەن ھاشىردۇرمەنكى، مانا ھەشر قىلىنىدۇ، قىلىدۇ ئاللا تائالا كىمنى؟ ئىنسانلارنى مېنىڭ قەدىمىمنىڭكى تەھتىدە. ھەممە ئادەم مەن سەييىد بولغاندىكىن، ھەممىسى مەندىن تۆۋەنچۇ تۇرىدىغان، مېنىڭ قەدىمىمنىڭكى تەھتىدە توپلايدىغان ماشۇنداق نېمىدۇرمەن؟ كىشىچۇدۇرمەن. ئەمدى دەيدۇ. ۋە مەن بولسام نېمە؟ ئاقىب. مەن ئەڭ ئاخىرىچۇ كەلگۈچىدۇرمەن. ئاقىب دېگەن، ئەقەبە دېگەن ئاخىرى دەيدۇ. ئەقەب دېگەن گەپ تاپان دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن مەن ھەممىنىڭكى ئاخىرىدا كەينىدىچۇ كەلگۈچى بولغان پەيغەمبەر. يەنى ئاقىب، ئاندا بىر كىشىكى ئۇنىڭدىن كېيىن ھېچقانداق بىر نېمە يوق، پەيغەمبەر يوق. مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يەنە بىر ئىسمى نېمە بولغان بولدى؟ ئاقىب بولغان بولدى. ئەبۇ مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. مانا، دېدى بۇ ئەبۇ مۇسا، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئاتايتتى بىز ئۈچۈن ئۆزىنى بىر قانچە ئىسىملەر بىلەن شۇ ئاتايتتى. دەيتتى پەيغەمبەر، مەن مۇھەممەد، مەن بولسام نېمە؟ ئەھمەد. يەنە مەن بولسام نېمە؟ مۇقەففا. يەنى كەينىدە نېمە قىلغۇچى؟ كەلگۈچى. كەينىدە قاپا دەيدۇ ئادەمنىڭكى مۇشۇ گەدەننىڭكى ئۆزىنى، يەنى بېشىنىڭكى ئاقىنى قاپا ئۇ دەيدۇ. قاپا يۇقەپپى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى نېمە قىلغۇچى ئۇ؟ كەينىدە قىلغۇچى دېگەن گەپ بولىدۇ. بۇ كەينىدە كەلگۈچى دېگەن گەپ. يەنى كەينىدە مېنىڭ ئالدىمدا نېمە بار؟ كىشى بار. شۇنىڭكى ئىزىدىن مەن ئۇنىڭكى كەينىدىن نېمە قىلغۇچى؟ كەلگۈچى. يەنى پەيغەمبەرلەرنىڭ نېمىسى؟ ئەڭ ئاخىرىچۇ مەندۇرمەن. ۋە مەن ھاشىردۇرمەن. يەنى يۇقىرىقى شۇ ھەدىسكە ئاساسەن، مەن توپلىغۇچى ئىنسانلارنى مېنىڭكى قەدىمىمنىڭ تەھتىدە. ۋە يەنە مەن تەۋبىنىڭكى نېمىسىدۇرمەن؟ مانا پەيغەمبەرچۇ دۇرمەن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. يەنى تەۋبىنىڭكى پەيغەمبىرى. يەنى تەۋبە قىلىدىغان نېمە ئۇ؟ رەسمىي تەۋبە قىلىدىغان پەيغەمبەر دېگەن گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللا تائالانىڭكى مانا كىچىك ۋە چوڭ گۇناھنى ھەممە نېمىنى ئەپۇ قىلىپ تۇرۇقلۇغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر رىۋايەتتە، مەن ھەر كۈنى دېگەندەك، مەن 70 قاتا ياكى يەنە بىر رىۋايەتتە 100 قېتىمدىن جىق مەن ئىستىغپار ئېيتىمەن، تەۋبە قىلىمەن دېگەن. مانا بۇ ئېتىباردا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بولدى؟ مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزى، مانا بۇ نەبىيۇت تەۋبە. تەۋبە قىلىدىغان پەيغەمبەر، ئۆزىنىڭ گۇناھى يوقتۇرغان، يەنە قايتا، يەنە ئاللاغا بەك قايتىدىغان، داۋاملىق قايتىپ تۇرغان پەيغەمبەر دېگەنچە بولغان بولىدۇ. ۋە نەبىيۇر رەھمە. يەنى مەن رەھمەتنىڭكى پەيغەمبىرى. ۋە ما ئەرسەلناكە ئىللا رەھمەتەن لىل ئالەمىن. بولغاندىكىن مەن رەھمەتنىڭ پەيغەمبىرى. يەنى ئاللا تائالا مېنى ئەۋەتىش ئارقىلىق پۈتۈن مەۋجۇداتقا نېمە قىلغان؟ رەھمەت قىلغان. رەھمەت. شۇ رەھمەت بولۇش ئېتىبارى بىلەن مانا ئاللا تائالا ئۆزىگە قارشى چىققان، ئۆزىگە ئىنكار قىلغان، شۇ ئۆزىگە ئېتىقاد قىلىۋاتقان كىشىلەرنى ئۇرۇپ، يوقۇپ، شۇ سوقۇپ تۇرسىمۇ، ئۆلتۈرۈپ تۇرسىمۇ، ئاللا يەنە رەھمىتى نېمە ئېيتتى ئۇ؟ ئاللانىڭكى مانا رەھمىتىنىڭ ئۆزى غالىب كېلىش ئېتىبارى بىلەن، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېتىبارى بىلەن بىر قانچە ئالاھىدىنى بەردىكى، ئۇنى يوقاتمايدىغان، ئۇنى قىيامەتكىچە داۋاملاشتۇرغان مۇشۇنداق نېمە قىلغان رەھمەت بولغان بولدى. رەھمەتنىڭ نېمىسى ئۇ؟ پەيغەمبەر دېگەن گەپ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەلا تۇئجىبۇنە كەيفە يەسرىفۇللاھۇ ئەننى شەتمە قۇرەيشىن ۋە لەئنەھۇم، دەيدۇ. ئايا، ھەيران قالمامسىلەر؟ قانداق قايتۇردى ئاللا تائالا مەندىن قۇرەيشنىڭكى تىللىشىنى، قۇرەيشنىڭكى مېنى تىللىشىنى ۋە ئۇلارنىڭكى ماڭا لەنەت ئېيتىشىدىن ئىبارەت بولغان مېنى ئاشۇ قىلىقلىرى بارتى. مېنى ئاللا تائالا مەندىن ئۇلارنىڭكى بۇ ئىشىنى نېمە قىلدى؟ قايتۇرۇۋەتتى. ئۆزى قايتۇرۇپ، شۇ ئاشتاق قىلدى. قانداق قىلدى دېسە، مېنى تىللايتتى ئۇلار نېمە دەپ؟ مۇزەممەم دەپ. يەنى بىز، يەنى مۇئمىن، ياخشى ئادەملەر بوۋىسى قويغان ئىسىم. ئاشۇنداق بولغان ئېتىبار مۇھەممەد، بەك داڭلانغۇچى دېسە، بۇنى نېمە دەيتتى بۇلار؟ مۇزەممەم، خارلانغۇچى دەيتتى. خارلانغۇچى دەپ ئىسىم قويدى. ۋە يەنە لەنەت ئېيتتى ئۇلار نېمە دەپ؟ مۇزەممەم دەپ. خارلانغۇچى، تەنقىدلەنگۈچى دەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىسمى نېمە ئىدى؟ مۇھەممەدتى. مەن بولسام نېمە؟ مۇھەممەدمەن. مانا مۇھەممەد رەسۇلۇللا دېدۇق. ئۇنىڭ باشقا پۈتۈن مۇسۇلمانلار دەيدۇ. ئاشتاق دەپ تۇرسىمۇ، ئۇنىڭكى ئاشۇ ئىشلىرىنىڭكى تىللاش، لەنەت ئوقۇش ھەممىنى رەت قىلىپ، ئۇنىڭكى ئورنىغا بۇ داڭلانغان ئادەم. ئۇ خارلانغان دېسە، ئاللا داڭلىغان، داۋاملىق داڭلىدى مانا. ئىنسانلار، جىنلار، مانا پۈتۈن مۇشۇ جانلىق، جانسىز نەرسىلىك ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىدۇ ئەنە؟ داڭلايدۇ. مانا بۇ ئېتىباردا ئۇلارنىڭكى، مانا ئاشۇنداق گەپ سۆزلىرىنىڭكى ئۆزىنى تىللايدىغان لەنەت قوزى مەندىن نېمە قىلدى؟ مانا قايتۇردى ئاللا تائالا. بۇنىڭغا ھەيران قالمامسىلەر؟ دەپ، مېنى نېمە قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. ئەمدى بەزى ئۆلىمالارنىڭكى دېيىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىسمىنىڭكى ئۆزى 1000 ئەتراپىدا بولىدۇ دەپ مۇنداق قارايدىكەن. ھەم شۇنىڭدەك ئاللانىڭكى مانا ئىسمى شۇ ئەتراپىدا بار دەپ قارايدىكەن. يەنە شۇنىڭ ئىچىدىن يەنە بەزى ئۆلىمالار 30 نەچچە ئىسىمنى مانا بۇ يەردە كىتابلىرىغا يېزىپ، ئالاھىدە كىتاب قىلىپ، مانا ئىمام سۇيۇتىدەك مۇھەددىس ئالىملارنىڭكى ئۆزى مۇشۇنداق كىتاب يېزىپ قالدۇرۇپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسمى قاۋۇ دەپ بىر-بىرلەپ يېزىپ. جابىر ئىبن سەمۇرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. جابىر بەردى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قەد شەمىتە مۇقەددەمە رەئسىھى ۋە لىھيەتىھى دەيدۇ. جەزمەن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئاقىرىپ كەتكەن ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بېشىنىڭكى ئالدى ۋە ساقىلىنىڭكى مانا ئالدى نېمە قىلىپ كەتكەن، ئاقىرىپ كەتكەن. بېشىنىڭ ئالدىراپ سەل ئاقىرىپ كېتىپتۇ. ھەم ساقىلى سەل ئاقىرىپ كېتىپتۇ. ۋە بەردى قاچانكى ياغلىسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بېشىنى ئاشكارا بولمايتتى. مانا بۇ ئاقلىق ئاشكارا بولمايتتى، يوقاپ كېتەتتى. ۋە قاچانكى مانا چوگۇق بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بېشى چوگۇلۇپ كەتسە، يەنى ياغلاپ، يۇيۇپ، مۇنداق قىلمىسا، ئۇ چاغدا ئاشكارا بولدى بۇ ئاق تۈك. ئاشكارىچۇ بولدى چاچ. ۋە بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا كەسىرۇ شەئرى لىھيەتى. ساقىلىنىڭ تۈكى ناھايىتى جىقتى دەيدۇ. سەل ساقىلى جىقراق زاتتى. شۇنىڭ بىلەن پەقالە رەجۇلۇن. پەس دېدى بىر ئادەم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى سۈپەتلەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يۈزى قىلىچقا ئوخشاشتى. يەنى بۇ يەردە قىلىچقا ئوخشاشتى دېگەن گەپنىڭ ئۆزىدىن قىلىچقا ئوخشاش ھېلىقى بېسىق قىلىپ ئادەم نېمە قىلىپ مۇنداق قىلدى ئەمەس. يەنى قىلىچقا ئوخشاش ناھايىتى نېمە قىلدى؟ ناھايىتى پارقىراق، پاكىزتى دەيدۇ ئەمدى. يەنى يۈز كۆزىدە ھېچقانداق داغ، ئۇنداق بىر نەرسىچۇ يوقتى دەيدۇ ئەمدى. بۇ يەردە قىلىچقا ئوخشاش دېگەن گەپ ۋەجھى شەبە ئۇ. دېدى ئۇ ئادەم، ياق، تېخى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قىلىچقا ئوخشاش دەپ ئوخشىتىپ، ياق، تېخى بەلكى بولغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈن ۋە ئايغا ئوخشاش ئىدى. كۈنگە ئوخشاش ناھايىتى ۋال، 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 ئايغا ئوخشاش ئاپئاق ئاشتاق بولغاندەك مۇشۇنداق ئىدى. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەل نېمىتى يۈز نېمىلىرى سەل دۇمبۇلغىراق ئىدى. يەنى بەك ھېلىقى دۇمبۇلاقمۇ ئەمەس، سەل دۇمبۇلراق، سەل ئۇزۇنراق، ئۇزۇنلۇق نېمىسى بار، سەل دۇمبۇلراق ئىدى. ۋە كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى خاتەم، يەنى پەيغەمبەرلىك ئالامىتىنىڭكى ئۆزىنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دولىسىچۇ كۆردۈم. نېمە ئوخشاش دېسە، كەپتەرنىڭكى بىر تۇخۇمىغا ئوخشايدىكەن. كەپتەرنىڭ بىر تۇخۇمىغا ئوخشايدىغان بىر نېمە، مۇشۇنداق چوڭراق چىققىدەك بىر گۆش. مانا مۇشۇنداق ئىدى دەيدۇ. مانا نېمە بار، مانا يەشبەھۇ جەسىدەھۇ. مانا ئوخشايتتى بۇ، مانا بۇ ھېلىقى خاتەم، يەنى پەيغەمبەرلىك ئالامىتىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام جەسىتىگە ئوخشايتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام جەسىتىنىڭ رەڭگى قانداق بولسا، مانا ئۇ دولىسىنىڭكى سول قول تەرەپنىڭكى ئۆزىدە، ئاشۇ يۈرەكنىڭكى، ئاشۇ نېمىسى دېدىكەن، سول قول تەرەپنىڭكى ئۆزىدە، دولىسىنىڭكى ئۆزىدە، ئاشۇ يەردە شۇ تۇخۇمغا ئوخشايدىغان، مۇشۇنداق ھېلىقى، مۇشۇ نېمە دەيلى ئەمدى، ئۈزۈمگە ئوخشاش دەيدۇ. ئاي، ئۈزۈمگە ئوخشاش، ئاشۇنداقچۇ، شۇنداقراق بىر نەرسىچۇ باركەن. ئۇنىڭكى رەڭگى مۇشۇ ھېلىقى نېمىنىڭكى، مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ جەسىتىنىڭكى رەڭگى قانداق بولسا، ئۇنىڭكى رەڭگىمۇچۇ شۇنداقتى. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ما ئادەم مۇشۇنداقچۇ نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى كەپتەرنىڭكى تۇخۇمىغا ئوخشاش دېگىنى، دۇمبۇلاق ئەمەس، سەل ئۇزۇنچىراق تۇخۇم ئاشتاق بولدى يا، بەك دۇمبۇلاق ئەمەس، سەل دۇمبۇلاقراق دېگەن گەپ. ياق، بولمايدۇ. ئوخشايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ تېرىسىغا دېگەن، تېرىسى دېگەن، بۇنىڭدا ئاق كېسەل، ئۇنداق بىر نەرسە يوقتى. ئۆزىنىڭ تەبىئىي بىر نېمىسى بار، تېرىسى بار، شۇنىڭغا ئوخشايدۇ دېگەن بۇنىڭ ئۈچۈن بار ئىكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنى ئۇقتۇرۇش نېمىسىدە بەدەننىڭكى ئۆزىدە، يۈرەكنىڭكى شۇ دەل ئوتتۇرىدا، مانا مۇشۇ ئۈزۈمگە ئوخشاش مۇشۇنداق بىر نەرسە باركەن. بۇ خاتەمۇن نۇبۇۋۋەت، يەنى پەيغەمبەرلىكنى بىلدۈرىدىغان بىر ئالامەت دەيدىكەن. چۈنكى ئىنسانلارنىڭكى، مانا مۇشۇ شەيتان ۋە ئۇنىڭدىن باشقا ئىنسانلارنىڭكى ۋۇجۇدىدا شەيتان يۈرىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسى دېگەندەك، قان ئىنساننىڭكى بەدىنىگە نەگە ماڭغان بولسا، ئاشۇ قانغا ئوخشاش شەيتانمۇ ئىنساننىڭكى پۈتكۈل ئىشلىرىنىڭ ھەممىسىگە ئارىلىشىدۇ. ھەممىسى شەيتانلىق بار. شۇنى دىققەتچى قىلىش كېرەك. ئەمما بۇ ئېتىبار بىلەن شۇنداق ۋەسۋەسە شەيتاننىڭ تۇرىدىغان جايى نېمە دېسە، ئىنسانلارنىڭكى مۇشۇ سول تەرىپىدىكى مۇشۇ بىر قەلبنىڭكى ئاش تەرىپىدە تۇرىدۇ دەيدىكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر بولۇشتىن بۇرۇن بىر قانچە قېتىم مۇشۇ پەرىشتە كېلىش ئارقىلىق ئۆزىنىڭكى يۈرىكىنى مانا يېرىپ، بىر رىۋايەتتە بىر قانچە دەيدۇ، يەنە بىر بەش-ئالتە دەيدۇ ئەمدى. مۇنۇ بىلەن ئاندىن كېيىن بۇ يەردىكى يەنە ئاشۇ رىۋايەتتە بار. ئاندىن ئىككىسى كىرىپ، ئۇ يەردە يېرىپ، ئۇنىڭدىكى قەلبىنى ئېلىپ، قەلبىنىڭ ئىچىدىكى ئاشۇنداق بىر نەرسىنى ئېلىپ قاچا قويۇپ، ئۇ يەردە ئاندىن يۇيۇپ، ئاشۇنداقچۇ قىلىدۇ. بۇ مەنىۋى بولغان، يەنى نېمە ئۇ؟ ۋەسۋەس. ئاشۇ نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلىۋەتتۇق، قەيەردە چىقىرىۋەتتۇق. چىقىرىۋاتقاندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق شەيتانىي بىر نېمە، ئۇنداق بىر نەرسىچۇ يوق. مانا قالغان ئىنسانلاردا ئاشۇنداقچۇ بار. مانا مۇشۇنىڭكى ئۆزى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ۋۇجۇدىدىن ئاشۇ نەرسىنى چىقىرىۋاتقاندىكى، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى، مانا بۇ شەيتانلىق ۋەسۋەسە قىلىدىغان ياكى ئورۇن بىر نەرسە يوق، دەپ ئاللا تائالا ئۆزىنىڭكى پەيغەمبەرلىكىنىڭكى ئۆزىنى بىر نېمە قىلغان، بۇ يەردە بىر بەلگە شەكلىدە ئاشۇنداقچۇ ئۇقتۇرغان. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ خاتەمۇن نۇبۇۋۋەت دەپ مۇشۇنداقچۇ قىلىمىز. ئەمدى بۇنىڭكى شەكلىنىڭكى ئۆزىدە بۇ نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ دېسە، چۈنكى ئاللا تائالا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ھەر قانداق گۇناھى مەقسەتتىن نېمە قىلىش؟ ساقلاش. مانا بۇ ساقلاش ئېتىبارى بىلەن ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋۇجۇدىدىكى بۇنداق بىر نەرسىنى چىقىرىۋاتقان. مانا مەسۇم، يەنى مەسۇم دېگەن ئۇ نېمە؟ ئىسمەت. پۈتۈن گۇناھنىڭكى ئۆزىدە، خاتانىڭ ئۆزى نېمە ئۇ؟ ساقلانغان كىشى دېگەنچۇ گەپ بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ خاتەمۇن نۇبۇۋۋەتنىڭكى ئۆزىدە ئەمدى خاتىم بولسا ئەڭ ئاخىرقى، تۈگىگۈچى دېگەن گەپ. خاتەم بولسا ئۈزۈك دېگەن گەپ بولىدۇ. يەنى ئۈزۈككە ئوخشايدىغان، ئۈزۈمنىڭكى شەكلىدە مۇشتاق بىر گۆش بارتى دېگەن گەپ. ئابدۇللا ئىبن سەججاج رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ۋە يېگەن ئىدىم پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىر ناننى ۋە گۆشنى يېگەن ئىدىم. ياكى دېدى، سەرىد، يەنى بىر خورداقنى، يەنى سەيگە، مۇشۇ سەينى گۆشكە ئارىلاشتۇرۇپ، مۇشۇنداق قايناتقان نەرسىنىڭ ئۆزىنى ئەرەب سەرىد دەيدۇ. مانا بۇنى يېگەن ئىدىم. ئاندىن كېيىن ئايلاندىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىسىدىنچۇ ئايلاندىم، كىچىك بولغاندىن كېيىن. كۆردۈم مەن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى خاتىمىگە نېمە قىلدىم؟ قارىدىم دەيدۇ. خاتەمۇن نۇبۇۋۋەتكە مەن قارىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئىككى دولىسىنىڭكى ئوتتۇرىسىدا ئىكەن. ئىككى دولىسىنىڭكى ئوتتۇرىدا ئىكەن. ئىندە ناقىسى كەتىپىھىل يۇسرا. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سول تاغىنىڭكى ئۈستۈنرەك تەرەپ. ناقىس دېگەن سەل ئۈستۈن. يەنى ما بەدەننىڭكى، ما قوغۇننىڭكى ئۈستىگە مۇنداق چىقىپ تۇرغان گۆش بارغۇ. يەنى ئۇستىخانمۇ ئەمەس، يەنى يۇمشىقراق، يەنى پەيدەك قاتتىق. مانا ئاشەدە نېمىتى، ئاشەدە باتى دەيدۇ سول قول تەرەپنىڭكى ئۆزىدە. جۇمئەن ئەلەيھىم. مانا توپلانغان ھالەتتە بۇ خاتىمۇ نۇبۇۋۋەت، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاش سول قولىغا، ئاش سول، ئاش مۈرىسىنىڭكى قوغۇنى، نېمىنىڭكى، ئاش ئارقىسىغا، مانا ئاشۇنداق نېمە قىلغان، جۇغلانغان. خەيلانۇ دەيدۇ. ئۇ بىر مەڭ. يەنى مەڭ دېگەن گەپ نېمە ئوخشايدۇ دېسە، سالىل دېگەن ئاشۇ نەرسىگە نېمە قىلىپتى؟ ئوخشايتتى. مانا، دەپ، خەيلان دېگەن مەڭ دېگەن گەپ بول، قارا مەڭ. قارا مەڭ بولىدۇ، بولۇپ چىقىپ تۇرىدۇ يا. مانا بۇ نېمە بولىدۇ؟ خەيلان، خال دەيدۇ. مانا بۇنىڭغا نېمە دەيمىز ئۇنى؟ خال، يەنى مەڭ دەيمىز. بۇ يەردە ئەمدى ئەمدى بۇ يەردە سالىل دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ نېمە بولسا سولۇل دېگەن بۇ كەلىمىنىڭكى جەمئىيسى بولۇپ، بۇ ھېلىقى ئادەمنىڭكى مۇشۇ تېرىدا مانا چىقىپ قالىدىغان، كىشىنىڭ ھېلىقى داڭخورەك دەيمىزمۇ، داڭخورەك ۋە ئۇنىڭدىن باشقا كىچىككىنە بىر يارا چىقىپ قالغاندەك ئاشۇنداق بىر نەرسە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئارقىدىكى بۇ ھېلىقى خاتەمۇن نۇبۇۋۋەت، مانا بۇ داڭخورەكنىڭكى داڭخورەكنىڭكى، داڭخورەكلەرگە ئوخشايدۇ. داڭخورەك يەنى يوغان-يوغان بىر نەرسە چىقىپ قالسا، ئاشۇنىڭ ئۈستىدە نېمە قىلدى؟ ئوخشايتتى، دەيدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ خاتىمۇن نۇبۇۋۋەتنى كۆرگەن ھەر بىر ئادەم ئۆزىدىكى بىلگەن، ئۆزىدىكى كۆرگەن ئاشۇ ئېتىبار بىلەن نېمە قىلغان؟ شۇنى رىۋايەتچۇ قىلغان. ئۇممۇ خالىدتىن رىۋايەت قىلىندىكى، بۇ خالىد سەئىدنىڭكى قىزى ئىدى. دېدى بۇ ئۇممۇ خالىد. مانا كەلتۈرۈلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا بىر مۇنچە كىيىملەرنىكى ئۇنىڭدا باردۇر خەمىس. يەنى، خەمىس ناملىق بىر نېمە بار، بىر تونچۇ بار. بىر خەمىس ناملىق بىر خۇمۇ دەيدۇ ئەمدى. يەنى بۇ تون، يەنى قارا بىر توننىڭكى ئۆزى. تۆت بۇرجىگەرەك ئىككى دانە مۇنداق ھېلىقى نېمىسى بار، بەلگىسى بار. يەنى ئەلەم دەيدۇ. مۇشۇنداق بىر توننى كەلتۈردىكى، ئۇ نېمە ئۇ؟ قارا ھەم كىچىك. چوڭ ئادەم كىيمەي، كىچىك بالا كىيىدىغان، كىچىك بالىلار كىيىدىغان مۇشۇنداق بىر توننى كەلتۈرۈپتۇ. دېگەندىكى كەلتۈرگەن دېدى پەيغەمبەر. ئىئتۇنى بى ئۇممۇ خالىد. ماڭا ئۇممۇ خالىد ئەكېلىڭلار، دەپتۇ ئەمدى. كىچىك ۋاقىتنىڭ ئۆزىدە قىز بالىنىڭكى ئۇممۇ خالىد دەپ ئىسىم قويۇپتىكەن. شۇنىڭ بىلەن كەلتۈرۈلدى. مانا شۇ ئۇممۇ خالىدنىڭ ھالىتىكى كۆتۈرۈلىدۇ. يەنى ئۇممۇ خالىدنىڭ ئاتىسى كۆتۈرۈپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەكىپتۇ. ئەكەلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى توننىڭكى، كىچىك توننىڭكى ئۆزىنى ئۆزىنىڭ قولى بىلەن تۇتتى. تۇتقاندىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توننىڭ ئۆزىنى شۇ ئۇممۇ خالىد بولغان بۇ ئايال كىيدۈردى. كىيدۈرۈپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەبلى، بۇنى نېمە قىلغان، ئۇنى چىرىتىۋات. كونىتىۋات. ئاندىن كېيىن چىرىت، ئاندىن كېيىن نېمە قىلىۋات، يەنە كونىتىۋات. كىيگەن پېتىملا بۇنى يەنە ئېلىپ قويۇپ بولماي، ئاشۇ چىرىپ كەتكەن قەدەر، كونىرىغان قەدەر نېمە قىلىڭ، كىيىڭ دەپ، كىچىك قىز بالىغا شۇنداق دەپتۇ. ۋە بىرتى، مانا شۇ ھېلىقى توننىڭكى ئىچىدە بىر يېشىل ياكى بىر سېرىق بىر بەلگىچۇ بار ئىدى. پەس دېدى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئۇممۇ خالىد، ھازا ساناۋۇ، بۇ ئۇنىڭكى ئەڭ نېمىدۇر؟ بۇ ساناسىدۇر دەپتۇ. ساناسىدۇر دېگەن نېمە دېگەن گەپ دېسە، ھەبىستان تىلىدا ھەسەنەتۇن دېگەن گەپكەن. يەنى بۇ ساناۋۇ دېگەن، ھەبىستانچە گەپ. يەنى بۇ چىرايلىقتۇر دەپ، ھېلىقى يېشىل، سېرىق، ئانداق سىزىق بولغانسا، بەلگە بولغاندا، مانا كۆردىڭىزمۇ، بۇ سانا، سانا دەپتۇ. يەنى بەك چىرايلىقكەن، كۆردىڭىزمۇ؟ دەپ، كىچىك قىز بالا بولغاندىكىن. دېدى بۇ ئۇممۇ خالىد، باردىم مەن ئوينايمەن، پەيغەمبىرىمىز نۇبۇۋۋەتنىڭكى ئاشۇ نېمىسىنى، مەن ئۈزۈكىنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىسىغا ئۆتۈپ، ئاي، نۇبۇۋۋەتنىڭ نېمىسى مۇنداق سىلاپ يۈرۈپ ئوينىغىلى باردىم. ئوينىغىلى بارسام مېنى دەشكۈرلىدى، مېنى ئاتام. مېنى ئاتام سىلكىپ، ماڭا، مايا كەل، ئۇنداق قىلامسەن دېدى. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، دەئەھا، سىز قويۇۋېتىڭ ئۇ قىز بالىنى. ھە، بوپتۇ، ئوينىسۇن. دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. يەنى كىچىك قىز بالا بولغانتى. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھى رىۋايەت قىلدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بەك ئوپئوچۇقمۇ ئۇزۇن ئەمەستى، ئۇزۇن. ۋە يەنە بەك قىسقىمۇچۇ ئەمەستى. يەنە بەك پەيغەمبەر ئەلەيھىسسالام بەك ئاپئاقمۇچۇ ئەمەستى. ئەبيەز دېگەن نورمال ئاق، ئەمھەق دېگەن بەك ئوپئاق، يەنى قانمۇ يوق، ئاشۇ ھېلىقى داكىدەك، دەيدۇ ئەمەس، قاردەك ئاپئاق ئۇنداقمۇچۇ ئەمەستى. ۋە يەنە بىر ئادەممۇ ئەمەستى. بەك ئۇنداق ھېلىقى، نېمە، مەسىلەن، توپا رەڭ، يەنى ئۇنداقمۇچۇ ئەمەستى. ۋە ئەمەستى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەددىدىن زىيادە چېچى بەك بۇدۇشقاق. يەنى بۇدۇر-بۇدۇر مۇنداق، يەنى قارتەنلىكنىڭكى چېچىدەك. جوغ دەيدۇ، جوغ دېگەن، بۇنى بۇدۇر دېگەن گەپ. ئاۋۇ قەتەت دېگەن چېكىدىن ئېشىپ كەتكەن بۇدۇرلۇق. يەنى بۇنداقمۇچۇ ئەمەستى. ۋە يەنە ئەمەستى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ چېچى سەپتىمۇ ئەمەستى. يەنى سەپت. يەنى قويۇۋېتىلگەن، مۇشۇ كەينى مۇنداقلا قويۇۋەتكەن ئۇنداقمۇچۇ ئەمەستى. يەنى نورمال. ۋە يەنە، مانا، مۇشتاق. ئېبەردى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاللا تائالا 40 ياشنىڭكى بېشىدا. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام 40 ياشقا كىرگەن ۋاقىتتا پەيغەمبەرگە ئەۋەتتى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدە 10 يىل تۇردى. يەنى بۇ رىۋايەتتە 10 يىل. ئەمدى بۇ 10 يىل دېگەن گەپنىڭ ئۆزىدە مۇشۇ بەزى ساننى مۇشۇ ھېلىقى ئاددىي نېمە قاراپ، ئاۋۇ 13 يىل تۇردى دېگەن 3 يىل سانىماي، 10 يىل تۇردى. يەنى ئۇ 3 يىل بار شۇ 10نىڭ ئىچىدە. ئانداق بولغان 10 دېسەك بولۇۋەردى دەيدىغان مۇنداق بىر ئاددىي قارايدىغان ئىشلار بار. شۇ ئېتىبار بىلەن ئەسلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەككىدە تۇرغىنى 13 يىل. ئەمما مەدىنەدە تۇرغىنى 10 يىل. بۇ مەدىنەدە 10 يىل تۇرغانلىقى، 10 يىل تۇردى دېگەنلىكتە ھېچقانداق بىر ئالىمنىڭ ئىختىلاپى يوق. ھەممىسى بۇنىڭ ئىتتىپاق. لېكىن مۇشۇ مەككىدە پەيغەمبەرلىك بولۇپ، پەيغەمبەر بولغاندىن كېيىن تۇرغان مۇشۇ ھاياتنىڭكى ئۆزىدە بەزىلەر مۇشۇنداق 10 يىل دەيدۇ. لېكىن كۆپ سانلىق ئالىملىرىمىز، جۇمھۇر ئالىملىرىمىز 13 يىلدى دەپچۇ قارايدۇ. مەدىنەدە 10 يىل تۇرغان ۋە ۋاپات تاپتۇرغان، مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاللا تائالا 60 ياشنىڭكى بېشىدا. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى 3 يىلنى ئېلىۋاتقاندىن كېيىن 10 يىل دېگەندىن كېيىن، مانا شۇ ئېتىبار بىلەن بۇ يەردە نېمە بولدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا 60 يىل بولدى. ئەمما مەككىدىكى 13 يىلنى قوشقان ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام 63 ياشقا كىرىپچۇ ۋاپات بولغان. ۋە يوق ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بېشىدا ساقىلىدا 20 دانە بىر تۈك، كى ئاق. 20 دانە بىر ئاق تۈكچۇ يوقتى. يەنى ئاق تۈك يوقتى. يەنە بىر رىۋايەتتە سۈپەتلەيدۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دېدى. ئەنەس. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قوۋمىنىڭ ئىچىدىن رىبئەتى، يەنى تۆتلۈك. يەنى تۆت تەرەپتە، يەنى راۋۇرس ئەگىشتەك ئەگىشتى دەيتتى بۇ. بەك ئېگىز، بەك ھېلىقى پەس، بەك سېمىز، بەك ئۇنداق ئورۇقمۇچۇ ئەمەس دېگەن. مانا نېمە ئۇ؟ رىبئە، يەنى تۆتلۈك ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇ. ئەمدى رىبئەتنىڭكى يەنە بىر مەنىسى، يەنى قامىتى مۆتەدىل. يەنى بۇ ئادەمنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەدى قامىتى نورمالتى. نورمالتى دەيدۇ. ئەمەس، قانداق ئەمەس؟ بەك ئۇزۇن ئەمەس، بەك قىسقىمۇ ئەمەس. مۇشتاقتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رەڭگى مانا ئەزھەرۇل لەۋن. يەنى چېچەككە ئوخشاش سەل ئاقامتىلراق مۇشتاقتى. ۋە دېدى ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ چېچى ئۆزىنىڭكى ئىككى قولىنىڭكى مانا يېرىمى كەلگۈچىلىك ئىدى. يەنى يېرىمى كەلمەيگە كېلىدىغان مۇشۇنداق ساڭگىلاپ مۇشۇ يەرگە چۈشىدىكەن. ما ئەنەسنىڭكى رىۋايىتىدە. يەنە بىر رىۋايەتتە ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھى ئۈچۈن بار. دېدى ئەنەس. بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بېشى سەل چوڭراق، ئىككى قەدىمى نېمە ئىدى؟ سەل چوڭراق دېدى. كۆرمىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى ئالدىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوخشايدىغان بىر گۈزەللىك، بەدەن قۇرۇلۇشىنىڭ جەھەتتە، چىرايلىق جەھەتتە ھېچقانداق بىر ئادەمنى كۆرۈپ باقمىدىم. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى مانا قوۋغىسى، يەنى ئىككى ئالىقىنى نېمىتى سەل يوغىراقتى. سەل يوغىراقتى. يەنە بىر رىۋايەتتە شۇ ئەنەس ئۈچۈن بار، دېدى ئەنەس. بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىككى قەدىمى ۋە ئىككى ئالىقىنى سەل نېمىتى چوڭراقتى. شەئىن دەيدۇ. شەئىن دېگەن گەپ، يەنى نېمە دېگەن گەپ؟ سەل چوڭراق، يەنى قوپالراق، يەنى چوڭراق دەيدۇ. يەنى كىچىك ئۇنداقچۇ ئەمەس. ئەر كىشىنىڭكى ئەر كىشىدەك قولىمۇ سەل قوپالراق، سەل يوغان بولۇشى كېرەك. مۇشتاق دېدى. يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چېچىنىڭ ئۆزى ئىككى قولى بىلەن ئىككى ھېلىقى گەدىنىنىڭكى ئارىلىقىدا ئىكەن. گەدەننىڭ ئارىلىقى ئىككى قولى بىلەن مۇنداق بۇنداق ساڭگىلاپ تۇرىدىكەن. يەنە بەرا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى بەرا. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەربۇ، يەنى تۆتلۈك، يەنى قەدى قامىتى نېمە؟ مۆتەدىل. بەك ئېگىز، بەك پاكامۇچۇ ئەمەستى. مانا بىرىمىزنىڭكى يىراقلىقتىكى، مانا نېمىتى ئىككى مۈرىسىنىڭكى ئوتتۇرىسىدا بىر يىراقراقتى. مانا ئىككى مىنكەپ مۈرىسى سەل يىراقتى. ئۇ چاغدا ئۆزى بەك مۇنداق بولۇپ قالسا، مانا رەسمىي ئەر كىشىدەك مۇنداق چېنىققان مۇنداق ئەر كىشىدەك ئادەم، ما ھېلىقى مۈرىسى، ما دۈم نېمىسى، ما مۈرىسىنىڭكى ئۆزى سەل مۇنداق يوغان بولىدۇ. سەل نېمىتى يىراقتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن بىر چاچ بارتىكى يېتىدى، ئۇ چاچ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى قولىنىڭكى يۇمشىققا. مانا يۇمشىققا مۇشۇ يەرگە يېتىدىكەن. مۇشۇ يەرگە يېتىدىكەن. مەن كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بىر قىزىل توننىڭ ئىچىدە كۆردۈمكى، كۆرمىدىم مەن ھېچقانداق بىر نەرسىنى ھەرگىز. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى چىرايلىقراق بىر نەرسە كۆرۈپ باقمىدىم. ئاجايىپ يارىشىپتىكەن. چېچى مۇشۇ يەرگە كەلگۈدەك دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى مانا مۇشۇنداق سۈپەتلەشتە، مۇشۇنداق ساھابىلەر مۇشۇنداق شۇ سۈپەتلەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇلىنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ياخشى كۆرۈشتە پەۋقۇلئاددە ياخشى بولىدۇ. ياخشى كۆرىدۇ. مانا ئۆزىنىڭكى جېنى، مېلى، پۇلىدىن تارتىپ، مانا ئاتا-ئانىسىدىن تارتىپ پىدا قىلىمەن دەپ ئۆزىنى ئاتاپ چىققانلار. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا گۈزەللىكتە سۈپەتلەشتە مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۆزىنىڭكى قانداق نەرسە، قانداق بىر گەپ بىلەن، قانداق بىر نەرسە بىلەن گۈزەل ئىكەنلىكىنى ئىپادىلەش جەھەتتە شۇ تىلنى ئىشلىتىپ، گۈزەللىكنى ئىپادىلەيدۇ ئەمدى. بەزىلەر ئانداق گۈزەلتى دەيدۇ، بەزىلەر مۇنداق دەيدۇ. ناھايىتى، يەنى ئۆزىنىڭ گۈزەللىك بولۇش چۈشەنچىسى بىلەن. يەنە بىر رىۋايەتتە، ئىمام مۇسلىم ئۈچۈن رىۋايەتتە دېدى بەرا. كۆرمىدىم مەن، مانا، من ذي لمة أحسن. مانا كۆرمىدىم مەن، مانا لىممىنىڭ ئىگىسى، چاچنىڭ ئىگىسىدىن كى ئۇ چىرايلىقراق قىزىل توننىڭكى ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مانا چىرايلىقراق بىر كىشىنى نېمە قىلمىدىم؟ كۆرمىدىم. يەنى ئەسلى زى لىممە، لىممە دەيدۇ، بۇ لىممە دېگەن ئۇمۇ چاچ دېگەن گەپ، ئەمدى مۇنداق ساڭگىلاپ تۇرىدىغان. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنى چاچ دەيدۇ ئەرەبچىدە. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چېچى مانا مايىل بولدى نېمىگە؟ ئۆزىنىڭ مۈرىسىگە. ئىككى مۈرىسىگە مۇنداق مايىل بولۇپ تۇرىدىكەن. بىر نېمىسىنىڭ يىراقلىقىدىكى ئىككى مۈرىسىنىڭكى ئوتتۇرىسى ئىدى. مانا ئەمەس ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بەك ئۇزۇنمۇ ئەمەس، بەك قىسمۇ ئەمەس. يەنى بۇئەيدۇ دېگەن، يەنى بەئىدۇ، بەئىدە دېگەن، ئىككى مۈرىسىنىڭ ئارىلىقى سەل يىراق بولغان ھالەتتە دېگەن، مۈرىسى سەل يىراقتى. يەنى سەل مۇنداق نېمە ئىدى. ساماك ئىبن ھەربتىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى جابىر ئىبن سەمۇرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ جابىر. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زەلىئۇل فەم، ئاغزى سەل چوڭراقتى. زەلىئ. ئەشكەلۇل ئەينەين. مانا ما تۆۋەندە. بۇ نېمە دېگەن گەپ دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ. يەنى ئىككى كۆزى سەل نېمىتى؟ ئىككى كۆزىنىڭكى ماۋۇ نېمىسى، ما نېمە تەرەپ سەل ئۇزۇنتى دەيدۇ. مۇنداق دۇمبىلاق ئەمەسكەن، سەل كۆزى سەل ما ئۇزۇن، ما ئىككى قىرغىقى سەل ئۇزۇنتى دەيدۇ. مەنھۇشۇل ئەقەبەي. مانا ئىككى تاپىنى سەل نېمىتى ئۇ كىچىكرەك دېگەن گەپ. دېيىلدى سەمماك ئۈچۈن. ما زەلىئۇل پەم دېگەن نېمە دېگەن گەپ دېسە، دېدى، يەنى ئەزىمۇل پەم، ئاغزى چوڭ ئىدى دېگەن گەپ. دېيىلدى ما ئەشكەلەل ئەينەين دېگەن گەپ نېمە دېگەن گەپ بۇ؟ دېدى. ئەشكەلۇل ئەينەين دېدى يا ئەمدى. دېگەندىكىن ئەشكەلۇل ئەينەين نېمە دېگەن گەپ دېسە، دېدى، مانا ئىككى كۆزىنىڭكى پارچىسى، يەنى ئىككى، ما ئىككى تەرىپى سەل ئۇزۇنتى دېگەن گەپ. ما يېرى يوق، مۇنداق ئەمەس، سەل مۇنداقراق دېگەن گەپ. دېيىلدى، مەنھۇشۇل ئەقەبەين، ئىككى تاپاننىڭكى مەنھۇش دېگەن گەپ نېمە دېگەن گەپ دېسە، دېدى ئۇ، تاپىنىڭ گۆشى سەل نېمىتى ئۇ، ئازتى دەيدۇ. يوغان ھېلىقى كالا، يەنى بۇ تۆگە تاپان ئەمەس، تاپىنىڭ گۆشى سەل قىسقا، يەنى ئاز، يەنى چىڭ مۇنداقتى. ئۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭكى ھېلىقى ئەر كىشىگە بولۇپمۇ، بۇ ئەر كىشىنىڭكى قەد-قامىتى ئاشۇنداق بولغان ۋاقتىمىزدا ناھايىتى بەك گۈزەل، بەك يېقىشىملىق كۆرۈنۈم قىلىدىغان گەپ، كۆرۈنىدىغان گەپ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بەدەن قۇرۇلۇشىمۇ شۇنداق گۈزەلتى. ئەڭ كامىل، مۇكەممەل ئەر كىشىدە بولغان سۈپەتنىڭ ئەڭ يۇقىرىسى. مانا ھېچقانداق بىر ئەر كىشى يوق بىر خىل نېمە دېدى، شەكىل دېدى ما بەدىنى. ئەخلاقى ۋە روھىيىتىغۇ زادى ئۇنىڭ ھېچقانداق نېمە توغرا كەلمەيدۇ مانا بۇ. ئەبى تۇپەيلدىن رىۋايەت قىلدى دېدى ئەبۇ تۇپەيل. كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بىرتى سەل ئاقاراق، ئاق ئىدى، سەل مەلىھ، سەل ئاقامتۇلراق. يەنى نورمال ئىدى. مەقسەت نېمە ئىدى؟ سەل نورمال ئىدى. مەن مۇشۇنداق نېمە قىلدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مەن شۇنداقچۇ كۆردۈم. بەك ھېلىقى، بەك ئېگىزمۇ ئەمەس، بەك پەس، بەك پاككامۇ ئەمەس، بەك سېمىزمۇ ئەمەس. ھېلىقى بەدەنلىرى بىر قاملاشمىغان، كۆز بەك ھېلىقى دۇمبىلاقمۇ ئەمەس. مەسىلەن، تاپانلىرى بەك ھېلىقى يوغانمۇ ئەمەس. مۇشۇنداقچۇ كۆردۈم دەيدۇ. سابىتتىن رىۋايەت قىلدى، سابىت. سورالدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بويىشىدىن. چېچى ۋە ساقىلىنى بويىشىدىن سوراپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ چېچىنى مۇشۇ ساقىلى بويىغانمۇ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى ئەنەس. جەزمەن شەن يەتمىدى. ئانداق بىر نېمەسىكى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شەن يەتمىدى. ئانداق بىر نېمەسىكى بويايدۇ. بويايدىغان دەرىجىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام چېچىنى ئۇنداق بىر دەرىجىگە نېمە قىلمىغان، بويايدىغان دەرىجە يەتكۈدەك ئۇنداق ئاقىرىپ چۈشۈپ كەتمىگەن. ئەگەر خالىسام مەن شۇكى ساناپ بەرگەيمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاق چاچلىرىنى نەدە ئۇ، نېمىدە، ئۇ ساقىلدا. يەنە بىر رىۋايەتتە، ئەگەر مەن خالىسام شۇكى سانىغايمەن، مانا بىر مۇنچە ئاق چاچلارنىڭكى بولغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بېشىدا. بولغان ئاق چاچنىڭ ئۆزىنى ساناپ باقاي دېسەم، ھەر ئاينى نېمە قىلدىم، سانايتتىم. يەنى ئۇنداق دەرىجىدە بەك ئاقىرىپ چۈشۈپ كەتمىگەن. ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چېچىنىكى بۇنچىلا ئاقاردى، ئاقارمىدى دەپ بۇنداق بەك دېيىشنىڭكى ئۆزى، مەن 60 نەچچە ياشقا كىرىپمۇ، مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە، دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تەبىئىتى ناھايىتى ساغلامتى دېگەن گەپ. ئادەمنىڭكى چېچىنىڭكى مۇشۇنداق ئاقىرىپ كېتىش، بالدۇر ۋە ھاكازانىڭكى ئۆزى، جەزمەن ئۇ ئادەمنىڭكى بەدىنىدە مەلۇم بىر ئېلېمېنت ماددىنىڭكى كاملىقى. يەنى ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا بىر خىل كەمچىللىكنىڭكى، يەنى ئېلېمېنت ۋە ماددىنىڭكى كەمچىلىكىنى بىلدۈرىدۇ. يەنى كېسەللىكىنى بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىكىن بىر ئادەمنىڭ بەدىنى رەسمىي كېسەل بولماي، ساغلام بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، دېمەك، ئۇ ئادەمنىڭكى چېچىدە ئاقىرىشچۇ بولمايدۇ. مانا بۇ چېچى ئاقاردى دېگەن گەپ، بەدەننىڭكى ئۆزىنىڭكى ياشلىق ۋە نەۋرىلىك كۈچىنىڭكى ئۆزى يوقاتتى دېگەن گەپ. تەدرىجىي يوقىتىدۇ دېگەن گەپ. ئەمدى يوقاتتى دېگەننىڭ ئۆزىدىن ئۇ بەدەننىڭكى قېرىش، مەسىلەن، ھەر تەرەپتىن بولىدۇ. ئۇ تۈرى جىق. بىر ئادەم مېڭىشتىن قېرىيدۇ، يەنە بىر ئىشتىن قېرىيدۇ، يەنە بىر ئادەم تۇتۇۋېلىش قابىلىيىتى، پىكىر قىلىش ياكى گەپ سۆز قىلىش، بىر نەرسە ئاڭقىرىش دېگەنلىدەك، مانا ھەر خىل تەرەپتىن قېرىيدىغان گەپ. ئانداق بولغاندىكىن بۇ جەزمەن بىر بەدىنىنىڭ ئىچىدە بىر كېسەل ياكى بىر ئېلېمېنت ياكى بىر بەدەننىڭ ئىچىدىكى بىر ۋىتامىننىڭكى كاملىقىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ئەمدى بۇ ئادەمنىڭكى چېچىنىڭكى، مانا بۇ ئۇنداق نەرسە بولماي، ئاقارماي، ئاشتا بولغانلىقىنى دېمەك، بۇ ئادەمنىڭ بەدىنىدىكى مۇشۇ ئېلېمېنت ماددا ۋە ۋىتامىنلارنىڭ تولۇق ئىكەنلىكىنى شۇ بىلدۈرىدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر بولۇپ، مانا 60 ياشتىن يۇقىرى ئاشقان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ چېچىدە ساناقلىق مۇنداق ئاق تۈكچۇ يوقتى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بەدەن قۇرۇلۇشى ھەددىدىن زىيادە ناھايىتى مۇكەممەل، مۇستەھكەم، ئۇنداق بىر ماددا ياكى ۋىتامىن دەيلى ھازىرقى زامان بويىچە، ئۇنداق بىر نەرسە كەمچۇ بولۇپ باقمىغان. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا پۈتكۈل مەۋجۇداتنىڭكى ئىچىدىكى ئەڭ ئۇلۇغ زات بولۇش، مانا بۇ ئېتىبارى بىلەن بۇ زاتنىڭكى بەدەن قۇرۇلۇشىمۇ مانا شۇ ئىنسانلارنىڭ ئىچىدىن چىققان مانا نەمۇنە بولۇش دەرىجىلىك بىر نېمە ئۇ بەدەن. ئانداق بولغاندىكىن بۇنى ئاللا تائالا شۇنىڭغا لايىق نېمە قىلغان، ئۇنى ساقلىغان ھەم شۇنداقچۇ ياراتقان ئۇ زاتنى. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم ئۈچۈن دېدى، بۇ ئەنەس، گەپ شۇ ئەمەستۇر، بولغان ئىدى، مانا ئاقلىق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئون پۇقىدا. ئون پۇقىدا، يەنى ما ئالدا، نېمىسىدە، مۇشتاق نېمە قىلغانتى، مەن چۇ بولغانتى دەپ مۇشتاق نېمە قىلدى دېگەنتى دەيدۇ ئەمدى. ئون پۇق. ئون پۇق دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى بۇ، ئاشۇ پەس تەرەپتە ئۆسىدىغان، تۈكلىرى بار، مانا گەدەنىدە نېمە قىلغان، مانا زاڭاقتا. يەنى مۇشۇ ما يەردە، ما يەردە نېمە قىلىدۇ، ما يەردە قىلىدىغان نەرسىنىڭ ئۆزىنى، بۇنى ئون پۇق دەيدىكەن. ئون پۇق دېگەن ما يەردە نېمە ساقال دەيمىز، ما يەردىكى ھېلىقى بىر ساقال بار. مانا مۇشۇ. مانا مۇشۇ يەردىچۇ نېمە بارتى؟ ئاقلىق ۋە ئىككى چېكىسىدە. ما يەردە نېمە بارتى؟ مۇشۇنداق ئاقلىق بار ئىدى. ۋە بېشىدا نەبىز. نېمىتى؟ نەبىز. بارتى، يەنى ئازراق ئاق چاچ بارتى دېگەن. يەنى ما يەر، مۇشۇ يەرنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ ما يەر، ما يەر، ما يەر بېشىدا، يەنى ئازراق مۇشۇنداق ئاقلىق بارتى. بولمىسا ئاقىرىپ چۈشۈپ كەتمىگەن دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەنەس. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رەڭگى ئەزھەر، يەنى ئاقامتۇل ئىدى. گوياكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى تەرى نېمىدۇر ئۇ؟ مەرۋايىتتۇر. يەنى تەرىسى مەرۋايىتتەك ئاپئاق، ئاشۇنداق نېمە قىلدى؟ تەرلەيتتى. قاچانكى ماڭسا پەيغەمبەر ئەلەيھىسسالام تەكەپپە. سەل مايىل بولدى. يەنى مۇنداق ماڭماي، سەل ماڭغاندىن كېيىن ئالدىغا، سەل بىر كەينى بىر ئادەم نېمە قىلغاندەك ئالدىغا مۇشۇنداق مايىل بولغاندەك نېمە قىلدى؟ ماڭدى. مانا ما مەسسەتتۇ دىباجەتەن. سىلاپ باقمىدىم مەن بىر يىپەك رەخنى ۋە يىپەكنى يۇمشىقراق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئالىقىنىدىنمۇ يۇمشاق بۇنداق بىر يىپەكتىنمۇ يۇمشاق بۇنداق بىر نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئالىقىنىدىن، بۇنىڭدىن ئۆتە بىر يۇمشاق بىر نەرسىنى نېمە قىلىپ باقمىدى، سىلاپچۇ باقمىدى. دەيدۇ. ۋەلا پۇراپ باقمىدىم مەن ئىپارنى ۋە ئەنبەرنى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ پۇرىقىدىنمۇ بەك تاتلىق بۇنداق بىر ئەنبەر ۋە ئىپارنى شۇ پۇراپ باقمىدىم. ئاجايىپ مەززىلىك، ئاجايىپ تاتلىق پۇرايتتى، دەيدۇ. مانا ئايەتتە دېگىنىمىزدەك، زادى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەر ئېتىبار بىلەن، مانا بۇ پەيغەمبەر بولغاندىن كېيىن پۈتكۈل ئىنسانىيەتنىڭكى بىر نەمۇنىسى، ئۇنىڭكى ئۈلگىسى، ئۇنىڭكى يول باشچىسى بولغاندىن كېيىن، بۇ زاتنىڭكى قانداقكى روھىي ۋە مەنىۋى تەرەپتىن ئاللا تائالا قانداق ساقلاپ، مانا شەيتاننىڭ ۋەسۋەسىسى ھەر قانداق نەرسىدىن ئاشتاق قىلغاندەك، بۇ زاتنىڭكى بۇ بەدەن قۇرۇلۇشىنىڭكى ئۆزىنىمۇ شۇنداق نېمە قىلغان، ساقلىغان. شۇنداق ياراتقان. ئەمدى پۇراقنىڭ ئۆشى ئىپاردىن ياكى ئەنبەردىن بىر ئادەم پۇرىسا ئاشتاق بولامدۇ؟ بولۇشىچۇ مۇمكىن. ئەمدى ئۇ يەردە دېگىنىمىزدەك، بىر ئادەم يەنە بىر ئادەمنى ياخشى كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ئادەم ئۇ ئادەمنىڭ ھەممە نەرسىنى ناھايىتى ياخشى كۆرۈپ كېتىدۇ. بۇ يەردە بىزدىكى، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇنداق ساھابىنى ياخشى كۆرۈشى نوقۇل ھالەتتە، مانا قارىغۇلارچە ئەمەس، ئەمەلىيەتتە شۇنداقتى. شۇنداق پۇر، پۇر، پۇر. يا شۇ ئىپاردىنمۇ، ئەنبەردىنمۇ بەك تاتلىقچۇ پۇرايتتى. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى ئۇممۇ سۇلەيمدىن رىۋايەت قىلىدۇ، ئاپىسىدىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتتى، كېلىتتى، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۇممۇ سۇلەيمگە كىرىتتى. ئاندىن كېيىن چۈشتە ئارام ئالاتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئۇممۇ سۇلەيم قېشىدا چۈشىدە ئارام ئالىدىكەن. ئەقالە يۇقىرىدا ئىقالەت دېگەن گەپ، تازا ھاۋا قىسقا ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ پېشىندە يېنىپ، تازا ئىسسىپ كەتكەن ئارام ئالغان ئۆزىنى، ئىقالەت دەيدۇ. ئارام ئالاتتى. شۇنىڭدا يېيىپ بەردى بۇ ئۇممۇ سۇلەيم نىتئىنى، بىر لاتتىنى، نىتئ دەيدۇ. لاتتىدەك، مۇشۇ كۆرپىدەك بىر نەرسە ئۈچۈن يېيىپ بەردى. ئاندىن كېيىن مانا ئۇخلايتتى، ئارام ئالاتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئۈستىگىچۇ ئارام ئالاتتى. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئۇممۇ سۇلەيم دېگەن كىم؟ ئۇممۇ سۇلەيمە دېگەن بۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ھېچقانداق بىر نەسەب جەھەتتە بىر تۇغقان-تۇغقانچىلىقى يوق. ئەمدى بۇنداق بولغاندىكىن بۇ يات ئايالنىڭ قېشىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرەمتى؟ كىرمەيتتى. لېكىن ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە بۇ ئۇممۇ سۇلەيمە دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ياكى رىزائەت ياكى بولمايدۇ. مانا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مۇشۇ ھېلىقى ئاتىسى ياكى نېمىسى بىلەن بىر رىزائەت شەكلىدىچۇ مۇشۇنداقچۇ بولغان. يەنى، ئىككىسى ياكى بىر ئايالنى ياكى كىچىك چاغدا دەيلى، مەسىلەن، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاپىسىمۇ نېمىلىك يا ئەمدى مەدىنەملىك. مەدىنەملىك بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر مېنىپ ياكى ئېمىپ قالغان مۇشۇنداق بولۇشىچۇ مۇمكىن. مانا شۇ ئېتىبار بىلەن ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى سىڭلىسىدەك ياكى ئاچىسىدەك مۇشۇنداق نېمە قىلغان، مۇشۇنداق كىرىپچۇ چىقىپ قالدى. بۇ يەردە بۇنى تۇتۇش ئارقىلىق مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېرى يوق، ھېچقانداق بىر كىشى يوق، بىر ئايالنىڭ قېشىغا كىرىپ مۇشۇنداق تۇرىدىكەن دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە توغرىچۇ بولمايدۇ. يەنى رىزائەت. رىزائەت بولغان يا سىڭلىسى يا ئاچىسى. مانا بۇ. يەنە بىر ئايال بار، ئۇممۇ لەھيان دېگەن ئايالما. شۇ ئايالما مۇشۇنداقچۇ قارىلىدۇ ئەمدى. ۋە بېرىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەلىشى ناھايىتى جىقتى. يەنى جىق تەلەيدىكەن قارىغان چاغنىڭ ئۆزىدە. چۈنكى ھەم بىر تەرەپتىن ياز بولغاندا بەك ئىسسىق، ھەم بەس بېرىتتى. مانا جۇغلايتتى بۇ ئۇممۇ سۇلەيم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تەرىنى جۇغلايتتى. تەرلىگەندىن كېيىن ئاشۇ يۆلىپ كەتسە مۇنداق قاندىكى شۇ ئاقىدۇ يا، ئاققاندىكى شۇنىڭ بىلەن بۇ تەرنى بىر ياغ، بىر قاچا بىر نەرسە قىلىپ ئۇنى جۇغلىۋالىدىكەن. بەس قىلىتتى بۇ ئۇممۇ سۇلەيم پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ تەرنى تىيىپتى قىلىتتى. يەنى خۇش پۇراق ئەتىرنىڭ ئورنىدا ئىشلىتىدىكەن. پۇر، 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 پۇر. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئۇممۇ سۇلەيم، نېمە بۇ؟ نېمە قىلسا بۇ تەرنى يىغىپ؟ دېگەندىن كېيىن دېدى ئۇ ئايال، ئىرقۇك، سېنىڭ تەرىڭ. قىلىمىز بۇ تەرنىڭكى ئۆزىنى بىزنىڭكى تىيىپىمىزدا. بىزنىڭكى ئەتىر، مانا خۇش پۇرايدىغان نەرسىنىڭ ئىچىدىچۇ قىلىمىز بۇنى. ۋە بۇ تەر، مانا خۇش پۇراق نەرسىنىڭ ئىچىدىكى ئەڭ خۇش پۇراق نەرسە بۇ سېنىڭ تەرىڭ، دەپتۇ. يەنە بىر رىۋايەتتە دېدى ئۇ ئۇممۇ سۇلەيم، يا رەسۇلۇللا، ئۈمىد قىلىمىز بىز، مانا بۇ تەرىڭنىڭكى بەرىكىتى بىزنىڭكى كىچىك بالىلىرىمىز ئۈچۈن. بىزنىڭ كىچىك بالىلىرىمىزنى بۇرۇتۇپ، بۇ بەدىنى سۈركەپ مۇشۇنداق قىلساق، مانا شۇ بەرىكەتتە بالىلىرىمىز ئوبدان، ياخشى، تېنى ساغلام، مۇشۇنداق بالا بولىدۇ. شۇ بەرىكەت مۇشۇنداق قىلىمىز دېدىم. دېگەندە پەيغەمبەر دېدى، ئەسەبتى، توغرا چىقىپسىز. دېدى، دەيدۇ. يەنى دېمەك، ئەمدى بۇ پەيغەمبەر، ما ئادەم پەيغەمبەر مۇشۇنداق قىلىدىكەن دەپ، ئۇنىڭدىن ئۆتۈپ، ئۇنىڭدىن باشقا ئادەملەرنىكى، مەسىلەن، بۇنداق بىر قىلساق، ئۇ توغرىچۇ بولمايدۇ. ئەمدى پەيغەمبەر، ئۇنىڭدا چاتاق يوق. ئەمما ئۇنىڭدىن باشقا ئەۋلىيا، ماشايىخ، مانا مۇشۇ كىشىلەر كەلگەن ۋاقتى ئۆزىدە، مانا بۇنىمۇ ھۆرمەتلەشكىچۇ بولىدۇ، ئۆزىگە لايىق. ئەمما چېكىدىن ئېشىپ ئۇنى پەيغەمبەر دەرىجىگە كۆتۈرۈپ، ئۇنى ئۇنداق قىلىشنىڭ ئۆزىمۇ بۇ توغرا ئەمەس. ئەمما ئۇنىڭغا مانا ياخشى ئەۋلىيا، مانا مۇشۇنداق كىشى بولغان بولسا، ئەھلى ئىلمى ئوبدان تەقۋا بولغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇنىڭدىن دۇئا ئېلىش، دۇئا تەلەپ قىلىش بالىۋا قىلىش ئۈچۈن. باش كۆزنى سېلىتىپ، مانا ھەققىدە دۇئا قىلىش، بۇ توغرا. بۇ ھېچقانداق زىتچۇ ئەمەس. ئەمدى بۇ دېگەندىن كېيىن، ئۇ ئادەمنىڭكى مۇشۇنداق نەرسە-كېرەكلىرىنى، ۋاي بەدەنلىرىنى ياكى تۈكلىرىنى پەيغەمبەر مۇشۇنداق قىپتىكەن دەپ، مانا ئاشۇنداق قىلىدىغان ئىشچۇ يوق ئەمەس. بۇ بار. بۇ چېكىدىن ئېشىپ كەتكەن ئىشچۇ بولىدۇ. بۇ ئادەم كىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام كىمۇ؟ بۇنى پەرق ئېتىش كېرەك. جابىر ئىبن سەمۇرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ جابىر. ناماز ئوقۇدۇم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرىنچى نامازنى مەن ئوقۇدۇم. ئاندىن كېيىن چىقتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۆزىنىڭ ئەھلى تەرەپكە چىقتى، بالا-ۋاقىسىنىڭ قېشىغا چىقتى. ۋە چىقتىم پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن، چىقتىم. بىللە يەنە ئۆيدىن چىقىپتۇ. شۇنىڭ بىلەن قارشى ئالدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بىر مۇنچە بالىلار. بىر مۇنچە بالىلار پەيغەمبەر ئەلەيھىسسالام قارشى ئېلىپ ئالدىغا چىقىپ، «ئو، پەيغەمبەر ئەلەيھىسسالام» دەپ ئاشۇ چىقىپتۇ. قاندىن كېيىن مانا باشلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھالىتىكى سىلايدۇ. ئۇلارنىڭكى بىرسىنىڭكى ئىككى مەڭزىنى بىر-بىرلەپ. ھەممىسى مەن بىر-بىرلەپ شەپ شۇ سىلايدۇ. ۋە ئەمما مەن پەس سىلىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ ئىككى مەڭزىمنى، نېمە قىلدى؟ سىلىدى. پەس تاپتىم مەن شۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاش قولى ئۈچۈن بىر سوغۇقنى شۇ تاپتىم. قارىسام، قولى سوغۇقكەن ئەمدى. ئىسسىق يەر بولغاندىكىن سوغۇق نەرسە قوشاق ئەمدى. ياكى بىر رىھ، پۇراقكەن. پۇراقنى نېمە قىلدىم؟ تاپتىم. گوياكى مېنى چىقىرىپتۇ، بۇنى، بۇ پۇراقنىڭكى ئۆزىنى نېمىدىن؟ ئەتتارنىڭكى قاچىسىدىن. مېنى ئەتىر ساقلايدىغان قاچىنىڭ ئۆزى چىقارغاندەك پەيغەمبەر ئەلەيھىسسالام قولى ئاشۇنداق پۇراپ، شۇ مۇشتاق شۇ تۇرىدۇ. پۇر، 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 شۇ مۇشتاق شۇ تۇرىدۇ. دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ۋە زىكىر قىلىندى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، مانا ھەدىسىدىكى، سەممۇ بى ئىسمى فى بابىل ئاسامى. مېنىڭ ئىسمىم بىلەن ئاتاڭلار دېگەن گەپنىڭكى ئۆزىنى، بۇ ھەدىسنى ئاسامى، ئۇساما، يەنى ئىسىملەر دېگەن بابنىڭكى ئۆزىدە نېمە قىلدۇق؟ ئۇ يەردە دېيىلدۇق. ئۇ يەردە دېيىلدى. ۋە يەنە سائىب ئىبنىكى ھەدىس، سائىب ئىبن يەزىدنىڭ ھەدىسىدىكى نەزەرتۇ ئىلا خاتىمىن نۇبۇۋۋەتى دېگەن ما ھەدىسنىڭ ئۆزىنى بابۇ ئەھكامىل مىياھ دېگەن بابتا نېمە قىلدۇق؟ ئۇ يەردە دېدۇق. ئەمما ما مەسابى سۈننە دېگەن كىتابتا باركەن، ما مىشكاتتا، ئۇنى تەھرىرلەپ قالغاندىكىن بۇنىڭ يوق. مەن ئا يەردە بار، ئۇنداق بولغاندىكىن ئۇ يەردە بولغان، ما يەردە شۇ قىلمىدۇق بۇ ھەدىسنى دەپ، مانا ئىمام تەبرىزى رەھمەتۇللا ئەلەيھ مانا مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.